حلوين. بمقطع اليوم راح ألعب معاكم Dress to Impress، ولكن راح أحدثكم، يعني راح أعلمكم على تحديث الهالوين، ولكن المهام حقت لانا راح أخلي لها فيديو مخصص. إذا كتبتولي بالكومنتات سوي مهام لانا يا يارا، فراح أسوي مهام لانا إذا كتبتولي بالكومنتات، يعني إذا تبوني أسويها ولا لا. بس والله let's go نبدأ الفيديو. طبعا الفيديو هذا والله مرة يجنن لأني راح أتحدث عن الهالوين. طبعا صراحة أكثر تحديث حبيته في map Dress to Impress، وأنا من عشاق Dress to Impress، اللي هو تحديث الهالوين. صراحة مرة يجنن، غيروا الباركور، أضافوا يعني أبراج وأشياء والله مرة تجنن، مرة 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 حلوة. طيب، الحين راح اكلمكم على الاشياء اللي نزلت في قسم ال VIP حق الهالوين واللي مو قسم ال VIP. طب خلونا نبدا في قسم ال VIP، بس بشيل كل شيء عشان اقدر احط الاشياء واوريكم اياهم. طيب دقيقة. okay، طبعا اول شيء نزلوه هذا الحزام اللي كذا، ما ادري والله شو اسمه، بس كذا هو، ونزلوا معاه هذا الطقم. وراني حطيت ذا اللون، يلا عادي عادي ما عليكم. ونزلوا معاه هذا الطقم. شوفوا هذا صراحة اللبس ما حبيته أبد، يعني صراحة تقييمي له 0. ونزلوا هذه القرون، والله العظيم كأنها قرون شيطان، إذا طلعت skin شيطان لازم نحط هذه القرون. وجابوا هذا القطار كمان مرة يجنن، له وضعيات مختلفة، في هذه الوضعية وفي هذه، في الوضعية كذا وفي الوضعية كذا، ما ادري ايش الفرق بس okay. حتى هذا اللبس مرة يجنن حلو، وكمان هذا. طبعا كل الاشياء اللي ما راح اقول لكم ان عندهم وضعيات اللي ما عندهم. طبعا هذا البوت فيه له وضعيات كثيرة، ثلاث وضعيات، هذه هي الوضعيات، وهذه بسم الله وراني حطيت هذا الفستان، ما عليكم بالغلط. المهم نرجع للبوت. طبعا هذه الوضعية الأولى حقت البوت، هاي الوضعية الثانية، وهذه الوضعية الثالثة. دقيقة خلوها تنحط. أيوة هذه صح، أكثر وضعية حبيتها الثالثة، هي أحسها حلوة مرة. طيب خلونا نحذف كلش. طيب طبعا هذا فستان مرة ما أدري غريب، كبير كبير بزيادة، مو مرة يعني عجبني، بس يعني عادي مقبول، هو حلو، شوفوا حلو بس مو مرة. طيب ومعه هذه مرة تجنن صراحة، الحمد لله انهم اضافوها لانها مرة تجنن guys، والله العظيم تحفة. هذه مرة تناسب الثيم الساحرات، واضافوا هذه حقت القرصان، واضافوا هذه الورود، والله مرة تجنن الورود. طيب صراحة اكثر شي حبيت العصاية السحرية، السحرية اقصد عصا الساحرة. واضافوا هذه البلوزة، لها كم وضعية، لها هذه الوضعية وهذه، ما ادري ايش الفرق. طيب واضافوا هذه التنورة برضو لها وضعيتين، دقيقة بس حطيت هذا بالغلط. اضافوا هذه التنورة لها هذه الوضعية وهذه الوضعية كمان، فما ادري احس هذه مو حلوة. هذا والله ما ادري ايش اسوي. عموما خلوني اكمل لكم. واضافوا هذه قبعة القرصان، ما ادري هي حقت القرصان ولا كذا ولا ايش، واكسسوارات، هذا البنطلون، الحزام، واضافوا هذا السيف له 100,000 وضعية، لهذه الوضعية وهذه الوضعية، يعني صراحة السيف له وضعيات كثير، وهذه الوضعية يعني وضعيات كثير. وأضافوا هذا الوشاح وله وضعية بس تخلوني كذا يطير، وضعية بس يعني تبدوني كذا، وما أدري هذا عاد وش. أوه هذا بدون الوشاح، بس هذا اللي على الرقبة. طيب بسم الله، هذه مسوية كيك، والله ما أدري وش الثيم. وطبعا هنا في سر، شفتوا هذه اليقطينة تضغطون عليها. ايوه، تضغطون عليها ويجيكم هذا. دقيقة بس الشاشة عشان اوريكم وين اليقطينة. هذه يا جماعة اليقطينة. طيب، تضغطون عليها وراح يجيكم ذيل القطة هذا الحلو، ويبيكم تغيرون بعد لونه، وبس ما يمديكم تغيرون. طيب، خلونا نطلع نتكلم بسرعة عن عند اللي برا ال VIP. طيب، هذول الاشياء اللي برا ال VIP، طبعا بعضها مو محملة عندي، عادي، بعض الاحيان يعلق وما تحمل عندكم كل الاشياء. فشفتوا الفيديو اللي راح اتكلم عنه عن لانا، اذا ما حملت عندي بهذا الفيديو راح اتكلم عنها بعد مع فيديو لانا. طبعا هذا اذا كتبتوا لي بالتعليقات اذا تبون فيديو لانا ولا لا. طبعا فيديو لانا، انا اقصد فيديو لانا اني راح اعلمكم وش المهام اللي تسوونها وكيف اصلا تسوونها ومن وين تجيبون الاشياء، فهمتوا؟ طبعا الحين خلوني اسوي بسرعة اي شيء skin، بس يعني استر على حالي شوي. راح اسوي skin ابيض لان كل الناس تسوي skin ابيض، الله ما اعرف ليش، بس كذا نسوي ابيض واسود. طيب يلا، هذه تحطها ابيض. بالغلط حطيت ترى ذي البلوزة، كنت ابغى احط البلوزة اللي نزلت جديدة، يعني زي تيشيرت كذا. okay، هذه مرة cute. ثلاثة. احس الشعر ما ادري ليه مو حلو، لان في هذه الكعكة الحوسة، انا صراحة ما احبها. guys، دقيقة بتأكد انه يصور. تخيل لو ما طلع يصور. لا، اشوى، الحمد لله يصور. طيب okay، خلونا نشوف البنت اللي بعدها. الله، هذا التيشيرت guys اللي كنت اقصد، كنت ابغى احطه بس حطيت البلوزة اللي جنبه بالغلط. بعطيها 3 بعد، حلو مرة look ها، بس احس ال face هذا guys، ال face انا مو مرة احبه، ما ادري ليش كثير ناس يحبونه. guys، هذه من ال game اللي فات، اقصد ال game اللي فات ما غيرت skin ها، صراحة ما ادري، مرة مو حلو ال skin، ف0 صراحة ما راح اقيمها، مو حلو skin ها ابد. خلينا نشوف اللي بعدها. طبعا guys، تخيلوا انا بدون شعر، هذه انا. ايش هذا؟ وش هذه الكشخة هذه؟ 10 نجوم والله، انا اصلا فوق التقييم. امزح guys، ايش هذا؟ وع مرة والله، انا لو يعني جيت ويمديني اقيم نفسي بعطي نفسي 0 0، والله مو حلو. هذه اللي تو اقول لكم ذي الكب كيكة، والله ما ادري قصتها، بس شكلها مسوي skin cupcake، ما ادري، راح اعطيها 3، ما مداني كذا، فكرت كم اعطيها، بعدين قلت 3، ما مداني اعطيها. هذه صراحة ما احب هذا guys اللي حاطتها حق الرسم، لانه اصلا حق اولاد مو حق بنات، فبس راح اعطيها 2. صراحة مو حلو، ولا ال face احسه مو مناسب، والشعر لونه مو حلو، فبس يعني حلو، 2 لها. طيب، خلينا نشوف هذه. هذه ما ادري، احس كذا بزيادة، عادي، يعني ما تعبت عليه اصلا، فبس راح اعطيها 2. okay، طبعا ما ادري ليش انا نص ال game معطيتهم 3 و2، 3 2 0، 3 2 0، والله ما ادري ايش فيني. so on guys، قاعدة اقرا ذي ايش كاتبه، والله ما فهمت شيء. Okay، ما فزت. ليش ما فزت يا اخي؟ ليه ليه؟ والله look حلو. امزح امزح. كيف فزت على المركز الخامس؟ كيف كيف؟ بالله قولوا لي كيف. صراحة تخيلوا مرات guys ادخل ال game متأخر، ما يمديني اغير لون البشرة ولا يمديني اغير شيء، يفوزوني الناس. صراحة انا اصلا انصدم، وحتى يعني لو لعبت مع صديقتي شيء كذا، تخيلوا يفوزون هذه ما كانت حاطة skin. ما ادري صراحة، غريب عجيب هذا صراحة، ناس اللي يلعبون يعني مرة غريبين، اصلا ما عرفت كيف اتكلم. المهم مرة غريبين، اقول لكم عجيبين، ما ادري ليش يفوزون في الناس الخايسة. طبعا خلينا نرجع نتكلم عن التحديث. طبعا مرة يجنن صراحة التحديث والباركورات الجديدة اللي نزلت. طبعا صار يمديكم تاخذون الكروت هذيك، هذه اللي تجمعونها أكثر إذا عديتوا الباركور، لأنه صار الباركور أطول وصار برضو أصعب. فصار يمديكم تاخذون. طيب طبعا خسرت. طب في احد مسويلي يبغى يكون معاي، بقبل. طيب بقبل بعدين. oh my god، وش صار؟ يا هذا والله يعني يا اخي شكلي بنهي الفيديو. وش هذا؟ وش هذا قاعد؟ وش هذا؟ بالله قولولي. oh my gosh، oh my god، حتى ما اقدر اشوف راسي، ما اقدر. يا ليل، بحط رقصة يمكن اطيح. ايوه، حطيت رقصة وطيح. طيب، تحت الارض والله المكان حلو. طيب في احد معي تحت الارض؟ ايش هذا؟ اطيح او اطيح؟ يلا بطيح. wow، وين؟ oh my god، OMG guys guys، بس شكلي بنهي الفيديو. وش ذا ال game؟ تو باقي له 4 دقايق، ولا نشوف الرقصات على بال ما ينتهي ال game. يلا خليني اوريكم اياها. طبعا هذه الرقصة اللي قبل شوي قلت لكم اني شريتها، so مرة تجنن. okay cute، so مرة حلوة، عشان كذا شريتها وحبيتها كذا، مرة تجنن. فبس والله guys، bye bye.